لڑکیاں بھی عجیب ہوتی ہیں۔ لڑکیاں بھی عجیب ہوتی ہیں، دور ہوں تو قریب ہوتی ہیں۔ لڑکیاں بھی عجیب ہوتی ہیں، دور ہوں تو قریب ہوتی ہیں۔ مجھ کو بھائی پکارنے والی، مجھ کو بھائی پکارنے والی کس قدر بدنصیب ہوتی ہیں۔ لڑکیاں بھی عجیب ہوتی ہیں، دور ہوں تو قریب ہوتی ہیں۔ مجھ کو بھائی پکارنے والی کس قدر بدنصیب ہوتی ہیں۔ اور چند احباب بنے میرے فسادی وہ بھی، چند احباب بنے میرے فسادی وہ بھی، ایک محبوبہ بنائی تھی چھڑا دی وہ بھی۔ چند احباب بنے میرے فسادی وہ بھی، ایک محبوبہ بنائی تھی چھڑا دی وہ بھی۔ بے وفائی تو چلو کوئی بھی کر سکتا ہے، تم نے اوقات دکھانی تھی دکھا دی وہ بھی۔ بے وفائی تو چلو کوئی بھی کر سکتا ہے، تم نے اوقات دکھانی تھی دکھا دی وہ بھی۔ میرے اس ہاتھ میں ایک ہاتھ تھا جو چھوڑ دیا، دوسرے ہاتھ میں سگریٹ تھی بجھا دی وہ بھی۔ ایک اور غزل سے ہیں کہ خدا نے ایسے کرامات عام کر دی ہیں، دو چار غزلیں مجھے اس نے تھام کر دی ہیں۔ میں مانتا ہوں یہ کار حلال ہے، لیکن تمہاری شادی نے نیندیں حرام کر دی ہیں۔ میں مانتا ہوں یہ کار حلال ہے، لیکن تمہاری شادی نے نیندیں حرام کر دی ہیں۔ دو چار لڑکیوں کو دل نے آقا مانا تھا، ہمارے شعروں نے وہ بھی غلام کر دی ہیں۔ کسے پتا ہے کہ کیا کیا تیری ضرورت ہے، ہمیں کسی کی نہیں یا تیری ضرورت ہے۔ بجائے ہاتھ اٹھانے کے میرا ہاتھ پکڑ، مجھے دعا سے زیادہ تیری ضرورت ہے۔ بجائے ہاتھ اٹھانے کے میرا ہاتھ پکڑ، مجھے دعا سے زیادہ تیری ضرورت ہے۔ گزشتہ سال بھی موجودہ سال جیسا تھا، میں صرف کہتا نہیں تھا تیری ضرورت ہے۔ اور میں جتنے شعر کہوں گا کسی ضرورت پر، میں اتنی بار کہوں گا تیری ضرورت ہے۔ زندگی کچھ دن ایسے دو ہم کو، ہم اسے چاہیں اور وہ ہم کو۔ نظر آتا نہیں ہمیں کچھ بھی، نظر آتے رہا کرو ہم کو۔ اور ہم ابھی بھی نماز پڑھتے ہیں، ہم ابھی بھی نماز پڑھتے ہیں، تم ابھی بھی پسند ہو ہم کو۔ بہت شکریہ، بہت شکریہ۔ ہم ابھی بھی نماز پڑھتے ہیں، تم ابھی بھی پسند ہو ہم کو۔ ایک ہی ہاتھ سے بنایا گیا، آپ کو، دن کو، رات کو، ہم کو۔ ݙو ترے شعر ہوندے میں سݨا ݙیناں کہ سرائیکی دے کجھ شعر ہن۔ میݙے یار توں میݙے آئیے، میݙے یار توں میݙے آئیے، وݙے جگرے آلی مئیے۔ میݙے یار توں میݙے آئیے، وݙے جگرے آلی مئیے۔ ساݙے وچ دنیا دا پندھ ہے، حالانکہ میݙی ہمسائی ہے۔ ساݙے وچ دنیا دا پندھ ہے، حالانکہ میݙی ہمسائی ہے۔ اساں اونکوں اکھ اچ پاتے، سرمے داݨی رسی پئی ہے۔ اساں اونکوں اکھ اچ پاتے، سرمے داݨی رسی پئی ہے۔ جݙاں اوندا تراہ نکل ویندے، میݙے منہ توں خدا نکل ویندے۔ اوندے پیریں توں گوݙیں تاݨی میݙیاں اکھیں دا ساہ نکل ویندے۔ اوندے پیریں توں گوݙیں تاݨی میݙیاں اکھیں دا ساہ نکل ویندے۔ میݙے دل کوں مسیت چا سمجھیس، گھن تے امداں ولا نکل ویندے۔ میݙے دل کوں مسیت چا سمجھیس، گھن تے امداں ولا نکل ویندے۔ اور کجھ نویں شعر ہن کہ توں جو آہدا ہیں محبت کینی، توں جو آہدا ہیں محبت کینی، کیا تیکوں میݙی ضرورت کینی؟ توں جو آہدا ہیں محبت کینی، کیا تیکوں میݙی ضرورت کینی؟ میں تیکوں چھوڑ وی تاں نہیں سڳدا، میݙی اتنی وی تاں ہمت کینی۔ میں تیکوں چھوڑ وی تاں نہیں سڳدا، میݙی اتنی وی تاں ہمت کینی۔ میں تیکوں سوچ تے خوش تھی گھنداں، ہݨ میکوں تیݙی ضرورت کینی۔ میں جیوݨ دا تہاکوں لعل ݙسیساں، اگر میں تھی پیوم پاڳل ݙسیساں۔ توں جیویں ہر کہیں کوں چھوڑ ݙیندیں، تیݙے مسئلے دا تیکوں حل ݙسیساں۔ توں جیویں ہر کہیں کوں چھوڑ ݙیندیں، تیݙے مسئلے دا تیکوں حل ݙسیساں۔ میکوں ہولا سمجھ تے چھوڑ ݙتی، ہوا گھل پئی تاں تیکوں ول ݙسیساں۔ میکوں ہولا سمجھ تے چھوڑ ݙتی، ہوا گھل پئی تاں تیکوں ول ݙسیساں۔ چڑنگ لڳݨ دی مہتر دیر ہے بس، میݙے اندر ہے کتنا ٻل ݙسیساں۔ اور ہک آخری غزل ہے، آخری کجھ شعر ہن، آخری کجھ شعر ہن کہ او میکوں چھوڑ تے رنا کینی، اونکوں لڳدے جو میں مویا کینی۔ تیکوں لڳدے میں تیکوں چھوڑ ݙیساں، تیکوں اللہ تے بھروسہ کینی۔ تیکوں لڳدے میں تیکوں چھوڑ ݙیساں، تیکوں اللہ تے بھروسہ کینی۔ توں میکوں بے وفا سمجھی ٻیٹھیں، تیں اڄاں بے وفا ݙٹھا کینی۔ توں میکوں بے وفا سمجھی ٻیٹھیں، تیں اڄاں بے وفا ݙٹھا کینی۔ او میکوں چھوڑ تے ݙاڈھا خوش ہے، ایندا مطلب ہے میں پہلا کینی۔